خلق وائی چلیدو کے یہ قرار دے ماں رحمان چی یار ند لینا قرار ماں نو در رحمان پاش کی کمیں نیشتا نو بیاسد آئی نکزان تگوری دا زل پورز دا برخو جواری وا اے رحمان چا بیدلیو چا گٹلی زرحمان چی غشی علم خطا نازی پا بغداد کی می کامل کاملا پیرانشتا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ باہر زڑچ دیار منش غالبا بل من یہ حسنوی مناسبہ نوری وانا مرتبی باورتی ساشی کہ خبر شی سوک دہسی مراتبہ لیاقتی ہر وگڑ سخنیشتا عاشقی و پایدا جائیوا عشق سرگند خزانہ دخوار غاشا چی سرگند خزانہ شتری غائبا حسم مختلف فرض لواجبو پاہگو چی شککڑا دے واجبا زرحمان دخپل صاحب رضا سے اسکڑما سپکار دیدا بند بیخپلا صاحبا تشتب در راہ کارا شوخ کا تنورا کتا پورتا وانا مخمی دا دل برا نورس پگ میں مدا پالنگ دا پاسر غاڑی چمیار پا بالخ لگا سرا دا خمال رخ تیراک گنا نشتا ہسی بود پا بود خانہ کی دا ذرا بل مقصد دا سخن گرستر گنیشتا بیلدی ذکر چی اللہ اکبرا پشرابو کی خونشتا دا شکرو دا یار شنڈی ہم شراب دی ہم شکرا دا رحمان صاحب بالا نظر شخائی چی مدام پا مخ دا یار لری نظرا